کمو هي ڇا ٿيو اٿئي؟ هي سائين ڏسي ويو ظلم ٿي ويو اسان کان. ون هي مٽي ۾ ڏسا تون گم ٿي وئين ڪلهه کان وٺي ڇا ٿي ويو؟ اڄ نڪتو آهيان بابا مس مس. ون ڪهڙي پريشاني هئي؟ پريشاني بس هئي سٺو به. ها. بس کي اڄ قدرتي نڪري پياسون. ٽي ڏينهن يڪو مٽي ۾ پيو هئين. يڪو اندر زمين ۾. هل با جيئن ته پيارا دوستو هي همراهه ٽي ڏينهن ننڊ اچي وئي هيس زمين ۾ پيو هو جيڪو اڄ اسان کوٽي کوٽي ڪڍيو آهي توهان ڏسي رهيا آهيو ۽ پاڻي ٻاڻي ڀلا توکي اڃ لڳي مٽي ۾؟ ڪجهه به نه. توکي ڪهڙا ڪهڙا خواب آيا؟ بابا هي سمجهڻو بست ۾. بست ۾ ويٺو هئين. ٻيو؟ هل ڇا کائي ويو هئين؟ بس خدا جي قدرت آهي کاڌم ڪجهه ڪونه. ڀنگ پيتي هئي يا؟ نه نه ڪجهه به نه. هل ڪجهه به نه. ڪجهه به نه. وڃ ڀڻا ٽي ڏينهن بابا زمين ۾ هي پيارا دوستو جيئن ڏسو پيا همراهي ٽي ڏينهن زمين ۾ هو ۽ ڪجهه به ڪونه ٿيو آهي اسان ڳولي ڳولي ميڊيا تي خبرون ڇڏيون يوٽيوب تي اسان خبرون ڇڏيون پر اسان کي ڪٿي به هٿ نه آيو اڄ اسان کي هٿ آيو آهي هن کي اسان کوٽي کوٽي پاڻي مان ڪڍيو آهي توهان ڏسي سگهو پيا هي ٽوٽل دوست جيڪي به آهن هنن وڏي مڙسي ڪري هن همراهه کي ڪڍيو آهي جيڪي به سنگت توهان ڏسو پيا وڏي مڙسي ڪري ڪڍيو آهي اڇا معنيٰ توکي اتي بست ڏسڻ ۾ پيا آيو ون سائين جوان آ ڪجهه به نه ٿيو اسان ڳولي ڳولي توکي ڇتا ٿي پياسون مون کي به اتي پرواهه ئي ڪونه هئي صبح همراهه ٽوري تي نڪتو انهي ڏٺو ته همراهه هيڏانهن هي پيريون کڙڙيون پيو هڻي انهي اسان کي جي ٻڌايو ته بابا کمو هيڏانهن مٽي ۾ غرق لڳو پيو آهي ون ماشاءالله ماشاءالله دوستو هن وڊيو کي وڌ کان وڌ شيئر ڪيو جيڪو همراهه گم ٿي ويو آهي ته بابا هي لڀي ويو آهي جنهن جو به هجي منهنجو بايو ۾ نمبر آهي مون سان رابطو ڪري اوڪي الله حافظ.